مورد بحث منازع افغانستان ابعاد داخلی و بین الملل صحبت میکنن ما همه میدانیم میخوام با این مقدمه شروع بکنم که همه میدانیم که مفاهیم امنیتی به دلیل اینکه خواستگاه کیفی دارن همیشه متحولن مفاهیمی نیستن که در حال تحول نباشن مفاهیمی هستند که همیشه در حال تحول هستند پیچیده هستند ابعاد مختلف متفاوتی دارند و در جغرافی‌های مختلف تأثیرگذاری‌های متفاوتی دارند حال در افغانستان ما امروز وضعیتی را داریم که وضعیت منازعه در افغانستان به باور همگی ما متحول شده و بسیار تفاوت کرده از سال 2001 از سال 1380 ما در این پنل در مورد خود منازعه صحبت نمی کنیم در مورد تحول در ابعاد مختلف داخلی و خارجی منازعه صحبت میکنیم با سخنران هایی که داریم سخنران اول ما جناب پروفسور ویلیام مالی هست let me read your distinguished bio Mr. Professor William Maley is professor of diplomacy at the Asia Pacific College of Diplomacy at the Australian National University. He is the author of Rescuing Afghanistan in 2006, the Afghanistan War in 2009, What is a Refugee in 2016, and Transition in Afghanistan, Hope, Despair, and the Limits of State Building in 2018. He edited Fundamentalism Reborn, Afghanistan and Taliban in 1998, and co-edited the Soviet Withdrawal from Afghanistan 1989. He also edited the From Civil Strife of Civil Society, Civil Military Responsibilities in Disrupted States in 2003, and Reconstruction Afghanistan, Civil Military Experiences in Comparative Perspective in 2015, and to Rising the Responsibility to Protect in 2015 again, and Afghanistan Challenges and Prospects in 2018. It's a very long list, even to read the list. So, Professor Maley, the floor is yours. Mr. Professor is going to talk about the roots of, historical roots of conflicts in Afghanistan since 2001. Thank you. Thank you very much for those kind words of welcome. It's an honor and a privilege to be in Herat at the 7th Herat Security Dialogue, and I'd like to take the opportunity to thank the Chair of the Afghan Institute of Strategic Studies, Dr. Spanta, and the Director General, Dr. Maradian, for giving me the opportunity to join you today and to speak about an important topic, the context of conflict in Afghanistan. Let me begin by making a comment about conflict. Not all conflict is a problem. From the time of Socrates, we've been aware that conflict can have positive effects. It can be a device for learning, for the contestation of ideas. Conflict becomes a problem when it is not constrained and channeled in directions that ensure that its outcome is positive. And what Afghanistan has experienced for nearly four decades now is the effect of conflict moving beyond the realm of constraint and constructive contribution to society into destructive patterns which have severely affected the lives of many ordinary people. Violence is also a long-standing feature of state formation. Most states have come into being not through social contracts, but through violence and the use of violence as a tool for establishing power, and all too often it's been associated with the emergence of what have been called stationary bandits, who have then seen the virtue of taxation and rule delivery as a way of improving their control over populations when contrasted with roving bandits or conquest actors such as Genghis Khan, who caused such mayhem in the ancient history of Herat. It's also the case that violence can flow fairly directly from the disruption of an existing state, either because the capacity of the state
to protect ordinary people breaks down, or because as part of the process, people's loyalties shift to other political actors who then become competitors, challenging each other and using violence as a tool by which to try to establish their domination over their rivals. But that doesn't necessarily mean that establishing a strong centralized state is necessarily the best way to solve the problem, because once the state has become severely degraded, putting new sets of control resources on display can simply fuel competition between different actors in an even more violent kind of fashion. I'd like now to say something about specific conflict drivers in Afghanistan since 2001. And at the outset, it's important to note that it is very difficult to disentangle the effects of the diverse sorts of influences that have been at play. There have been many factors driving conflict in Afghanistan, not just one or two. And determining which are the most influential and the most important can be quite difficult, and this, of course, can vary over time as well. In recent writings, scholars have drawn attention to greed and grievance as factors that come into play, but this oversimplifies also the situation in a country like Afghanistan. I'd simply like to list some factors that we might bear in mind during the discussions over the next couple of days without trying to assess any particular priority that might be given to them. Identity politics and group solidarity can be a problem. Afghanistan, in contrast to many countries in recent times, most spectacularly states like Bosnia in the 1990s, has avoided some of the very worst consequences of ethnic mobilization and identity politics, but that does not mean that incentives for that kind of mobilization could not surface and cause problems in the future. And understanding the value for social life of an overarching sense of Afghan identity of the sort written into the 1964 constitution is actually very important, not just in asserting the notion of Afghan citizenship, but in providing a lubricant, a smoothing effect on relations between people in different parts of the country and with different interests. There are grave dangers of a sense of marginalization fueling conflict if the political system moves in the direction where ordinary people feel that they have neither a stake in the system nor an opportunity to influence policy or their everyday lives. And to the extent that Afghanistan in the last 15 years or so has developed a neo-patrimonial system which mixes formal bureaucracy with networks and patron-client relations, that does add to the difficulty of avoiding a sense of marginalization. It's a matter of concern that for some years now, the annual survey of opinion in Afghanistan conducted by the Asia Foundation, I acknowledge the presence with us today of the country director, Abdullah Ahmadzai, has shown that more people feel that the country is moving in the wrong direction than feel that it is moving in the right direction. And that is a warning signal to leaders and to people seeking to shape the politics of the country that something needs to be done in order to address concerns that are not currently being fully addressed. Having said that, within Afghanistan, as in virtually all countries, there are a range of what you might call below the horizon conflicts, conflicts that may well predate the communist coup of April 1978, the Soviet invasion, the Taliban period, the overthrow of the Taliban, relating to relations between different communities in particular provinces of the country. And there have been detailed studies of political life and social rivalry in provinces such as Helmand or Uruzgan, which suggest the existence of all sorts of bases of conflict that need to be diagnosed in a very particular kind of fashion so that particular solutions can be sought. These are not necessarily related directly to the activities of the Taliban, but the Taliban, of course, can seek to exploit these kinds of rivalries as a way of positioning themselves to their advantage. Aid money has also been a problem. It's helped, but it's also created a stake over which different groups can struggle. And increasingly, there is significant analysis which is highlighting some of the
perverse or destructive effects that aid has had, as well as the positive effects. And I'd highlight the virtues of a wonderful book by Dr. Nematullah Bejan, who will be known to some here, entitled Aiding Afghanistan, Building and Undermining the State. And it looks at the paradoxical effects of aid, and in some circumstances, aid has not contributed to peace, but has contributed to conflict. There's also a possibility of dissatisfaction at the presence of foreign actors within Afghanistan. I'm not myself somebody sympathetic to the view that the 19th century gives a good source of guidance to Afghanistan in the 21st century. We should be very wary of thinking that what is going on now is simply a transplantation of the first and second Anglo-Afghan wars to a very different context and a very different environment. But it's also the case that international actors present in any country can outstay their welcome. And it's very important that this also be avoided so that that doesn't become a pretext for the use of violence by angry groups of various kinds. Afghanistan has been more affected by globalization than any other state in the world in the last 17 years. Those of us who've been coming here for a long time are acutely aware that Afghanistan now, struck me this morning driving through the streets of Herat, is a totally different state in many respects from what it was in the 1980s and the 1990s. And a great deal of this has to do with new media, a younger generation that is accessing these kinds of channels of information, and the effect of these factors on creating a sense of global and cosmopolitan identity rather than simply Afghan identity. This has much that is very positive to offer, but it also poses the threat of globalized ideologies of a radical kind finding their way into Afghanistan on the campuses of universities, in the schools, and radical ideologies have done enough for Afghanistan's history in the last 40 years. There's certainly a potential there for ideas also to be a contributor to conflict in Afghanistan. And perhaps most seriously of all, Afghanistan faces the ongoing threat of the external promotion of instability in Afghanistan by neighbouring states. As long as there are cross-border sanctuaries in Pakistan from which groups like the Taliban can operate and cause mayhem in Afghanistan, it is going to be exceedingly difficult to make effective use of the broad disposition amongst Afghans themselves to be at peace with each other. We saw this disposition on display in the interactions between ordinary Taliban and ordinary people of Afghanistan during the first ceasefire. I think we saw the malign effects of external pressures at play when the second ceasefire offer was not taken up. And this, of course, this external dimension can set the scene for very grave challenges. The Kunduz crisis in 2015, the Ghazni crisis a couple of months ago, these bore all the hallmarks not of angry students, but of professional militaries with professional skills being made available to combatants with a view to undermining the position of the Afghan state and compromising the lives of ordinary Afghan people in the process. This has had the effect cumulatively of creating a sense of ambient insecurity in Afghanistan, with kidnappings of travellers, notorious events such as the murder of the Dialogue-VII, and now the implantation in various parts of Afghanistan of forces associated with the Islamic State of Khorasan province, particularly prominently causing sorrow and misery in Dasht-e-Bache in Kabul and in other areas where Afghanistan's Shiite population is located. Subsequent sessions in the conference are going to address these particular issues in more detail, but I'd like to conclude just with a couple of words about dimensions of the external problem. International law, through the amended statute of the International Criminal Court, now recognises that aggression can encompass what I called creeping invasion, where a state supports disruptive activities by military forces on the territory of a neighbour while denying all the time that it's doing any such thing.
And furthermore, while sovereignty certainly gives rights to states, it also imports duties. And one of the duties of sovereignty is to prevent one's territory being used for violent attacks on people and assets in a neighbouring country. And there it's not a matter of whether a government is actually involved. A government has a duty to prevent that happening, even if non-state actors are the principal practitioners. We'll hear much in the next 2 days about the quest for a political settlement in Afghanistan, but of course negotiations have perils as well as promise, and I think one issue that we'll need to tease out in great detail is whether what is on offer is a very promising path or rather wishful thinking with possible dangers associated with it. And really central to this is a question of whether the state in Pakistan can be trusted, either in the sense of being predictable in its behaviour or in the sense of having different moral dispositions from what leaders there have shown in the past. I don't think there's an easy solution here, and Pakistan is not the only state that's meddling in Afghanistan, but this is where diplomacy may have a role to play, because Pakistan, for example, may be much more susceptible to positive suggestions from China than from the United States or from countries like Australia. All in all, the agenda that we have for our discussion in the next couple of days is an extraordinarily rich one, and again I'd like to pay tribute to the organisers for bringing us together and for assembling such a stimulating programme. But in the light of Dr. Spanta's reference to poetry earlier, I thought I would try to share an English couplet with you as well. And this is in part driven by the sense I've long had that Afghanistan is a country in which some of the finest people in the world are living, and that there is much in the style of life in Afghanistan for which it is really worth struggling. And when I think that, I think of two lines by the Welsh poet Dylan Thomas, which he wrote when his father was dying, and he said, "Do not go gentle into that dark night. Rage, rage against the dying of the light." Thank you. Thank you, Professor Maley. Next, we have our other panelist, Mr. Sardar Mohammad Rahimi. چون سخنرانیشان به فارسی هست من بیوگرافیشان به فارسی میخوانم دکتر رحیمی در سال 1356 در ولایت دایکندی چشم به جهان گشودند تحصیلات ابتدایی متوسطه و دانشگاهی خود در مقطع تاد مقطع دکترا در رشته ژئوپلیتیک از دانشگاه تهران به اتمام رساندند دکتر رحیمی پس از پایان تحصیلات خود در دانشگاه‌های خصوصی و دولتی کابل مشغول تدریس شدند و همزمان در وزارت شهرسازی به عنوان مشاور وزیر ایفای وظیفه کردند. در سال 1393 پس از ایجاد حکومت وحدت ملی به عنوان معین سوادآموزی وزارت معارف تا کنون در حال ایفای وظیفه هستند و تألیفات زیادی از جمله کتاب ژئوپلیتیک افغانستان و ده ها مقاله علمی دیگر در نشرات داخلی و بین المللی به انجام رساندند. جناب آقای رحیمی پای صحبت شما می نشینیم در مورد بحثی که دارین در مورد منازع افغانستان و بعد ژئوپلیتیک از اون. بفرمایید. بسم الله الرحمن الرحیم. آقایون و خانم ها سلام، صبح بخیر. عنوانی که به من سپرده شده بعد ژئوپلیتیک یا ابعاد ژئوپلیتیک منازع افغانستان است. سوال هستی که به اون میپردازیم این است که آیا منازع افغانستان بود یا ابعاد ژئوپلیتیکی دارد یا نه؟ و پاسخ ما به این سوالی است که اساساً منازع افغانستان یک منازع ژئوپلیتیکی بوده و هست. تفاوت منازع ژئوپلیتیکی با منازع سیاسی در این است که منازع افغانستان منازعی حقوق بشر و دموکراسی نیست، بلکه منازعه‌ای بر مبنای استیلا، حوزه نفوذ، منابع و تسلط است. از این منظر اگر منازعه افغانستان بعد ژئوپلیتیکی دارد
و این بود بسیار مهم هست و به نظر من مبنایی است باید بتانیم که این ابعاد را در سطوح و لایه‌های داخلی منطقه‌ای و جهانی پیگیری بکنیم تا حد پاسخ‌های مقتضی نسبت به این ارائه بکنیم چرا که به نظر می‌رسد مشکل اساسی هم در منازعه افغانستان این بوده که ما تقلیل دادیم منازعه ژئوپلیتیکی افغانستان را به یک منازعه سیاسی بنابراین با تقلیل این منازعه ژئوپلیتیکی به یک منازعه سیاسی طبیعتاً راهکارهای سیاسی هم برای سنجیدیم این راهکارهای سیاسی نتوانست است که او ماهیت بنیادین مسئله رو که ژئوپلیتیک منطقه افغانستان و جهان هست رو در واقع به بس بگیره و پاسخهای مقتضی را بکنه و کماکان بحران تشدید پیدا کرده بحران امنیتی بحران سیاسی و امروز به نظر من بحران ژئوپلیتیکی یعنی لایه‌های متعددی از رقابت برای کسب منابع برای حوزه نفوذ بین بازیگران ملی منطقه‌ای و جهانی در حوزه افغانستان شکل گرفته که باعث پیچیدگی وضعیت ژئوپلیتیکی افغانستان و معمای امنیت و سیاست در افغانستان شده است در بعد داخلی ساختار ژئوپلیتیکی افغانستان مجموعه ای از عناصر رو تعریف میکنه یا نشان میده این عناصر شامل در واقع مجموعه ای از عوامل هستند که میتوانند منشأ بحران و تنش باشند در تعبیری که یکی از اندیشمندان ژئوپلیتیک کالین فلینت داره افغانستان جزء 10 کشوری است که ویژگی های منحصر به فرد ژئوپلیتیکی داره و به تعبیر دانشمند دیگری به نام پیتر هاگت بخش بزرگی از منازعات سیاسی افغانستان منشأ سرزمینی و جغرافیایی یا ژئوپلیتیک دارند. بحث مرزها، تقسیمات اداری، بحث شبکه آبها، رودخانه‌های بین‌المللی، گروه‌های قومی که در دو سوی مرز گسترش یافتند و عناصر جدیدی که بعد از 11 سپتامبر در افغانستان به لحاظ ژئوپلیتیکی شکل گرفتن بحث تروریسم، بحث مواد مخدر و مهاجرت که قبل از 11 سپتامبر هم بوده و بعد از او هم تداوم داشته. این عناصر شاخصه های ساختار ژئوپلیتیکی افغانستان هستند که بر سیاست یعنی بر امنیت و اقتصاد افغانستان نقش مستقیم دارند. مدل و الگویی که دولت افغانستان برای حل یا برخورد با این مسئله ژئوپلیتیکی در مقیاس ملی یا در ژئوپلیتیک درونی افغانستان اختیار کرده چیست؟ در گام نخست باید گفت که مدلی که اختیار شده مبهم است. یعنی شما هیچ مدل مشخصی برای مواجهه و برخورد با این مسئله ژئوپلیتیکی در مقیاس ملی نمی‌بینید. ولی آیا در مقیاس ملی یا در لایه درونی یا در سطح ملی یا کشوری ما میتونیم مدل و الگویی قابل تطبیق برای حل مسئله ژئوپلیتیکی افغانستان که پیامد از او در مقیاس منطقه‌ای و جهانی میتواند موجب تشدید بحران امنیت و اقتصاد افغانستان باشد داریم؟ بله، ترجیح میدم در بخش پرسش و پاسخ به این پاسخ جواب بدم اما اشاره میکنم که به صورت مختصر در حوزه امنیتی سازوکار غیر متمرکز سازی نظام اداری و سیاسی افغانستان میتواند حلی بر مسئله ژئوپلیتیک ملی افغانستان باشد و در حوزه اقتصادی زونبندی اقتصادی و آمایش سرزمینی میتواند پاسخی برای حلی مسئله ژئوپلیتیک باشد در مقیاس منطقه‌ای یا در لایه منطقه‌ای ما مجموعه ای از بازیگران منطقه‌ای در سازه‌های ژئوپلیتیک منطقه‌ای را داریم ما حداقل 4 سازه ژئوپلیتیکی در حوزه افغانستان داریم که باعث تشدید بحران امنیت و اقتصاد در افغانستان شده. باز الگو و مدلی که ما برای مواجهه با این سازکارهای یا سازه‌های ژئوپلیتیک منطقه‌ای اختیار کردیم در سطح سیاست خارجی و سیاست منطقه‌ای ما به نظر من ایراد داره. یعنی یک اشکال فنی و تخصصی به لحاظ رویکرد ژئوپلیتیکی داره. به خاطر از اینکه متأسفانه فهم ژئوپلیتیکی و رویکرد ژئوپلیتیکی در سیاست خارجی افغانستان یا وجود نداشته یا فهم ناقصی بوده حالا به اشاره خواهیم کرد اولی که ما
سازه ژئوپلیتیکی غرب آسیا، جنوب آسیا، آسیای میانه و منطقه مستقل ژئوپلیتیکی چین را در اطراف خود دارد. اما همه تاکنون مشخص نیست که افغانستان به لحاظ هویت ژئوپلیتیکی ارتباطش با این مناطق چگونه است، با این سازه‌های ژئوپلیتیکی چگونه است و یا اساساً تعریف هویت ژئوپلیتیکی افغانستان چیست. یادم میاد ما در 5 سال گذشته یک کار رو مشترکاً با برخی از بزرگان جناب دکتر آقای محمود سیقل، آقای عمر صمد، آقای حنیف اطمر، آقای قانونی و خانم سیما سمر، دکتر سیما سمر شروع کرده بودیم برای تعریف منطقه افغانستان که البته با توجه به تحولات سیاسی که به شما در انتخابات این بزرگواران مشغول کار سیاست شدن و این طرح ماند. اما به نظر من بسیار طرح مهمی بود برای اینکه برای نخستین بار ما بتانیم که تعریفی از هویت ژئوپلیتیکی افغانستان داشته باشیم. مگر این تعریف ایجاد بشه و شکل بگیره و تسری پیدا بکنه، میتونه کمک بکنه برای اینکه ما بتانیم بحران‌های ژئوپلیتیکی که افغانستان رو مواجه کرده رو بتانیم رصد بکنیم و پاسخ مناسب را بکنیم. اما فعلا مدلی رو که سیاست خارجی و منطقه‌ای افغانستان اختیار کرده، حداقل در حوزه اقتصادی برای برخورد با ژئوپلیتیک منطقه، یکی از نمودهایش پروسه افغانستان قلب آسیا، پروسه استانبول بوده که به نظر من مبنای تئوریک از این غلط است یا یک مقداری شل هست. چرا؟ چرا که فهم عامه در مورد پروسه قلب آسیایی بوده، افغانستان قلب آسیا، که خب افغانستان در مابین 4 گروه بندی منطقه‌ای یا 4 سازه منطقه‌ای قرار گرفته و میتونه که با در واقع شکل‌دهی به یک چارچوب همکاری بین گروه بندی‌های منطقه‌ای منافع اقتصادی به دست بیاره. اما به نظر من یک ایراد فنی داره و ایراد فنی است که کشورهای عموماً در حوزه برای ایجاد همگرایی بین گروه‌های منطقه‌ای و سازهای منطقه‌ای که به لحاظ امنیتی، به لحاظ اقتصادی منافع متعارض یا متضاد رو دارن میتونن موفق باشن که خود توانمندی امنیتی و اقتصادی مطمئن را داشته باشن و افغانستان فاقد از است. و مخاطر این روی کرد در طی 5 سال 6 سال گذشته نتانسته که پاسخی منطقی و مناسب برای آمال‌ها و امیدهای اقتصادی افغانستان و حتی امنیتی افغانستان که یکی از خواسته های ما از پروسه افغانستان قلب آسیا بوده را به دست بیاره، بلکه این سازوکار در واقع سیاسی که افغان‌ها اختیار کردن بیشتر ابزاری بوده برای کشورهای حالا یا حوزه غربی یا حوزه آسیای میانه یا حوزه شرقی ما یا حوزه جنوب آسیا، یعنی تریبونی برای پاکستان، ترکیه، چین و کشورهای آسیای میانه تا اینکه منافع امنیتی و اقتصادی افغانستان را بخواهد پوشش بده. دوم، به لحاظ امنیتی سازوکار یا پاسخی که ما برای این وضعیت ژئوپلیتیک منطقه اختیار کردیم این بوده که فعلا شارژ امنیتی منطقه را به لحاظ گروه بندی ها و سازه‌هایی که وجود داره ما تحمل می‌کنیم. یعنی شارژ امنیتی جنوب آسیا به افغانستان سرازیر میشه، شارژ امنیتی آسیای میانه به افغانستان سرازیر میشه، شارژ امنیتی جنوب غرب آسیا به افغانستان سرازیر میشه و چین هم اگر در واقع شارژ امنیتی خود رو در واقع تسری نمیده، حداقل یک فضای بسته رو با افغانستان به صورت عایق به وجود آورده. در حالی که راهکار ژئوپلیتیکی ما به جای پذیرش یا جذب این شارژ امنیتی که باعث تشدید بحران امنیتی در افغانستان میشه، میتونه اتخاذ پالیسی رسانایی یا انتقال این شارژ امنیتی بین گروه بندی های منطقه‌ای، بین سازه های منطقه‌ای باشه تا در واقع تهدید مشترک زمینه گفتگوی بین گروه‌بندی‌های منطقه‌ای و سازهای منطقه‌ای رو با محوریت افغانستان فراهم بکنه. این دیدگاه غایب است. هرچند یک دیدگاه ریالیستیک و شاید خشن و سخت باشه، اما ما با واقعیت‌های سختی در منطقه خود مواجهیم. واقعیت‌های سیاسی که کاملاً یک دیدگاه ریالیستیک و یک رویکرد ژئوپلیتیک رو نشان می‌ده در بحران امنیت و اقتصاد افغانستان و منطقه ما. این واقعیت رو باید بپذیریم. در غیر از این صورت با رویکرد نرم یا لیبرالی یا رویکرد اقتصادی بعید است که ما بتوانیم اولویت‌های امنیتی منطقه را با توجه به ساختارهای سیاسی که منطقه ما به لحاظ نظام سیاست و حکومت دارند تغییر بدیم. این یک رویا باقی خواهد ماند، مگر اینکه ما واقعیت‌ها را در واقع در مورد منطقه خود ما درک بکنیم و او وضعیتی که افغانستان به لحاظ ژئوپلیتیکی و او در واقع سازوکارهای منطقه‌ای دارد در مقیاس جهانی. البته باز حوزه منطقه یک نکته را اشاره میکنم که شما میدانید که در خود
حوزه در واقع سازه منطقه‌ای هم بین بازیگران مثلا حوزه غرب آسیا ایران و عربستان و همچنین در واقع ایران و ترکیه و بازیگران در واقع حوزه رقابت‌های وجود داره که ترجیح میدن در واقع بخش از شارژ امنیتی خود رو در افغانستان در واقع تسری بدن. در جنوب آسیا رقابت بین هند و پاکستان، در آسیای میانه نگاهی که روسیه به کشورهای آسیای میانه داره و برعکس نگرانی که روس‌ها از وضعیت افغانستان داره، اینها را در واقع باید در چارچوب مدل ژئوپلیتیکی که افغان‌ها باید روی دست بگیرن در نظر داشته باشیم. در مقیاس منطقه‌ای قدرت هژمون که بیشتر منظور من ایالات متحده آمریکاست، مدلی رو در واقع در مدیریت امنیت جهانی با رویکرد منطقه‌ای دارم، اما پاسخ افغان‌ها من حیث یک کشور در حوزه بندی منطقه‌ای برای تامین امنیت ملی افغانستان که گره خورده با امنیت منطقه چیست؟ من فکر می‌کنم که در این مقیاس یا در این سطح ما کماکان الگوی خاصی رو در سیاست منطقه‌ای و جهانی خود برای تامین امنیت ملی افغانستان نمی‌بینیم. در مقیاس در واقع در حوزه اقتصاد هم آمریکا در واقع به دنبال در واقع مدیریت اقتصاد جهانی با محوریت سازمان‌ها و نهادهایی است که در واقع در سطح بین‌المللی وجود دارن، ولی افغانستان پاسخش برای مواجهه با وضعیت که اقتصاد جهانی و امنیت جهانی با رویکردی که آمریکا در چارچوب نظم این جهانی چه او رو بپذیریم چه نپذیریم به حیث در واقع یک نگاه انتقادی مکعد داشته باشیم، بالاخره ایالات متحده آمریکا در مقیاس منطقی در جنوب آسیا پالیسی داره و سیاستی داره که سیاست بر افغانستان تاثیر میمونه. ما به نظر میرسه اگر بخوایم امروز یک مقدار مستاقی هم بس بکنیم، گفتگوهای صلح ما و امنیت ملی ما شدیداً گره خورده به فهم ژئوپلیتیکی ما در مقیاس منطقی، ملی و جهانی و رفتارهایی که ما نسبت به او انجام میدیم. به طور مثال ما شاهد گفتگوهای صلح با طالبان از با در واقع نقش مستقیم ایالات متحده آمریکا هستیم، به خاطر اینکه برای ایالات متحده آمریکا سرانجام مهم است که منطقه جنوب آسیا در استراتژی کلان ایالات متحده آمریکا باید نقشی رو ایفا بکنه که این نقش متضمن منافع اقتصادی و منافع امنیتی آمریکا برای حفظ امنیت جهانی باشه. با مخاطر هم این میتونه به معنی ازی باشه که افغانستان باید بتونه رصد بکنه که اگر به صورت نسبی گفتگو با طالبان بتونه به نتیجه برسه، ولی چپتر نو و یک فصل نو برای تداوم بحران امنیتی در آسیای میانه و در شمال افغانستان گشوده خواهد شد، یعنی کماکان بحران ادامه خواهد داشت. بنابراین با این وصف اگر بخوایم جمع‌بندی بکنم، به نظر میرسه که نخست تغییر در رویکرد ژئوپلیتیکی ما که لازمش فهم ژئوپلیتیک از امنیت و اقتصاد ملی منطقی و جهانی است باید ایجاد شود تا ما بتانیم که نسبت به امنیت ملی افغانستان، گفتگوهای صلح و توسعه افغانستان در واقع بحثی جدی و عملیاتی داشته باشیم. السلام علیکم و رحمت الله و برکاته. بسیار تشکر جناب دکتر صاحب، استفاده کردیم. سخنران بعدی ما جناب آقای محمد ناصر تیموری هستند. The bio I have is in English, so I have to read it in English. Mr. Timori joined Integrity Watch as a researcher in January 2015 and was part of National Integrity System Assessment 2015, Community Score and Card of Kabul Municipality in 2016, Scoping Study of Construction Sector Transparency Initiative 2016, and Fighting Corruption in Afghanistan, solving the institutionalization of puzzle 2016. He was the previously adjunct assistant professor of philosophy in Herat University and has taught for more than 5 years. Mr. Timori has a BA in philosophy from Ferguson College of Pune University and completed his postgraduate studies in international relations from South Asia University, New Delhi. Mr. Timori, the floor is yours. نحمده و نصلي على الرسول الكريم. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام خدمت حضار گرامی، دیپلمات های گرانقدر، مقامات ارشد حکومتی افغانستان. خرسند هستم از اینکه در حضور شما قرار دارم. در نخست من میخوام خدمت شما عرض بکنم که
من زمانی که دانشجوی روابط بین الملل بودم یک وظیفه ما ای بود و وظیفه را گرفته بودم که ای را ثابت بسازم که اگر افغانستان در کره مریخ می بود ما کماکان با این مشکلاتی که در افغانستان داریم با اینا مواجه هستیم. گفتن این موضوع در یک جهان دنیایی شده یا دنیای جهانی شده کم سطحی ممکنه به نظر برسه. اما این چیزی بود که من در دورانی که کار میکردم کماکان به این نتیجه رسیده بودم. بعد از مدت کار در درون نظام افغانستان و در بیرون نظام از سکوی جامعه مدنی ممکنه حالا یک اندازه اسپیس برای فاکتورهای بین المللی هم قائل باشم، اما به نظر ما کماکان مشکل افغانستان مشکل داشتن یک دولت ملی، یک دولت قوی ملی که بتانه در میان شهروندایش انصاف بکنه و در این حال بتانه کنشگرهای بین المللی را، انگیزهای کنشگرهای بین المللی و فعالیتهای کنشگران بین المللی را مدیریت بکنه، این دید ما هست به آنچه در افغانستان میگذره. من ممکنه در جریان این گفتگو به همه مسائل اشاره نکنم، اما در جریان کارهای خود با مسائل جنگ و صلح، مسائل اقتصادی افغانستان ما به نحوی روبرو بودیم و یه عناصر می دیدیم که چقدر روی داشتن یک دولت با ثبات، دولتی که بتانه انصاف میان شهروندایش برپا بکنه و فعالیت‌ها و انگیزه های کنشگرهای بین المللی را مدیریت بکنه با این چیزها داشته. من در نخست به یک تصویر بزرگی که دولت افغانستان داره من میخوایم اشاره بکنم. مطمئن هستم بزرگا در دولت افغانستان اینجا حضور دارن و با این مسائل کاملا آشنا هستن، فقط به خاطر از این که همه ما در برای چند لحظه در مورد یک موضوع فکر بکنیم، دولت افغانستان یک دولت بسیار بزرگ است. حدود 1 میلیون نفر در درون دولت افغانستان کار میکنند. این نسبت به این چیزی که ما نیاز داشته باشیم ممکنه خیلی بیشتر باشه. از اون مسائلش گذشته، دولت افغانستان در درون دولت افغانستان برای ما من حیث یک نهاد پژوهشی مدنی یک قسمت های از دولت عمیق یا عمود دیپ استیت بسیار مهم هست و این افراد هستند که در حقیقت مدیریت و جهت‌دهی دولت افغانستان میکنند. اگر من خواسته باشم برای شما یک تصویری بدم که تعداد افراد ممکنه چند نفر باشن، حدود 10,000 نفر ممکنه جزء امی دیپ استیت یا دولت عمیق باشن. ما حدود 3,000 جنرال داریم، 2,000 نفر در بستای اول و دوم داریم، بعدن یک سلسله قضات هستند، سارنوالان هستند. بعد از این افراد ما میایم داخل نهادهای انتخابی افغانستان که شورای ولایتی هست، شورای ملی هست، وزرا و معین‌ها و سفرا و والیای ما هستند. این کسایی هستند که آنچه که در افغانستان اتفاق میفته به نحو اینا دخیل هستند. در جریان کار ما همونطوری که خیلی چیزها همکارا اشاره کردن در افغانستان در این 17 سال گذشته تغییر کرده، بحث فساد، گسترش فساد، انواع فساد و عواقب فساد هم تغییر کرده. ما برای چند لحظه میخوایم یک قسمت برای شما اشاره بکنم به اینکه چگونه فساد از یک موضوع نسبتاً کم اهمیت به یک تهدید امنیت ملی تبدیل شده. تهدید امنیت ملی به اون معنی که در مطالعات امنیت ملی وجود داره، یعنی تهدیدی که میتونه وضعیت در افغانستان به نحو متاثر بکنه که دیگه مسائل به اصطلاح های پالیتیکس بتونه تحت تاثیر قرار بده. در جریان 17 سال گذشته یک سر روی کارت از در بین حکومت افغانستان و جامعه جهانی به مسئله فساد وجود داشت. این روی کارت ها نخست به این شکل بود که فساد یک موضوع کم اهمیت است.
اگر ما بتونیم مسائل توسعه اقتصادی را، مسائل صلح و مسائل جنگ را حل بکنیم، مسئله فساد it's not a game changer که بتونه به اینا تاثیرگذار باشه. و این برای چند سال وجود داشت. بین سالهای 2001 تا 2004، 2005، 2006. از این سالهای 2006 به این طرف بعدن برای خیلی از کسها به این نتیجه رسیدن که نه فساد یک موضوع نسبتاً جدی هست و نیاز داره که ما سطح گفتگوها و اقدامات بین المللی و ملی را در این زمینه متفاوت بسازیم و به یک سطح بلندتر ببریم. اما این موضوع به همین شکل به پیش می رفت و با ترددهایی که جامعه جهانی در افغانستان داشت هیچگاه یک استراتژی واحد نهادهای مستقل ملی برای مبارزه با این و ای که سلامت اخلاقی نظام را حفظ بکنه به وجود نیامد. در این جیب اما یک تعامل با بحث فساد بزرگ بلخص انجام شد. منظور ما در ادبیات فساد بزرگ و کوچکی است. فساد بزرگ فسادی است که در تعیینات ارشد حکومتی فساد باشه، در تدارکات کلان حکومتی فساد باشه و نهادهای انتظامی یا همون regulatory agencies رأسشان افراد فاسد بگیرن، این فساد بزرگ است. و همچنان شبکه‌های بزرگ فسادی که در بیرون نظام وجود داره. با انتخابات پارلمانی که ما دوره 15 و 16 را داشتیم، دید ما این هست که تعامل حکومت به این شکل شد که این فاسدین ما نمیتونیم مهار بکنیم. بنان بیایم اینا را به نحو وارد نظام می‌سازیم تا اینکه مردم سالاری و آزادی بیان اینا را بتونه اهلی بسازه. ببخشید ما جامعه مدنی هستیم، یک اندازه ممکنه بی پرده تر صحبت بکنیم. تعداد بزرگ از این شبکه های فساد داخل پارلمان داری 15 و 16 شدن. همکاران در پارلمان حضور دارن، ممکنه بعضشان با ما موافق باشن. همه شبکه های فساد که ما در دیدبان شفافیت ردیابی میکنیم، از بحث معادن شروع تا بحث تدارکات بزرگ، تعیینات ارشد حکومتی، فساد در نیروهای امنیتی، بالاخره رد و پای همهشان به پارلمان داری 15 و 16 میرسه. این تعاملی بود که با فاسدین شد. و همانطوری که گفتم دیدی بود که ما اینا رو بیارن داخل پارلمان و به نحوه بیاین داخل نظام سیاسی و مشکل فاسدین بزرگ حل میشه. اما فاسدین بزرگ I think they are very smart. خیلی لایق‌تر و زیرکتر از کسایی که اونا رو میخواین مدیریت بکنن. فاسدین بزرگ در حکومت برایشان بسیار اهمیت داره دو جای داخل حکومت. و اینا اکثریتشان که در پارلمان بودن، یکی که کجا بیشترین عواید هست و کجا بیشترین مصارف در دولت هست. بیشترین مصارف ما در سکتور امنیتی هست، بیشترین عواید ما هم در گمرکات هست. از سوی دیگه نهادهای انتظامی کدام ها هستن؟ سارنوالی هست، قضا هست و بعضی از کمیسیون‌های مستقل هست. در دوره 15 و 16 تعداد زیادی از پست هایی که همون 10,000 نفر دیپ استیت هست، نماینده های پارلمان رفتن و به نحو اینا را تعیین کردن. فرصت اینجا نیست، من اشاره نمی کنم که یک نماینده پارلمان چند نفر از اعضای فامیل و رفقایش در گمرکات، در نیروهای امنیتی و در نهادهای انتظامی هستند. به این شکل ما فکر می کنیم که دولت افغانستان بعد از اینکه پارلمان توسط از این افراد غصب شد، دولت هم به نحو غصب شد. من میخوام با مسئولیت بگم که چیزی که ما در دیدبان شفافیت در این 10-12 سال گذشته داشتیم، ما به مرحله ایجاد یک دولت فساد رسیدیم. ما دولت اسلامی و دولت فاشیستی داریم، اما شما یک مفهوم تصور کنیم به اسم دولت فساد. برای از این که فکر نکنیم این بسیار دید رادیکال هست، من میخوایم چند منبع بین المللی رو برای از او اشاره بکنم. سارا چیز که تیفز آف استیت نوشته و در این مورد به صورت تفصیلی گفته ما در ردبندی های جهانی به لحاظ فساد در کجا قرار داریم. من میخوایم خیلی کوتاه بکنم چون وقت من هم
تقریبا تمام هست. با این تو وضعیتی که ما داریم رای حل چه هست؟ ما فکر میکنیم که رای حل ایجاد نهادهای مستقل، غیر سیاسی و پایدار در درون نظام افغانستان هست. و این نهادها را در قالب کمیسیون ها ما تصور میکنیم. بانو سمر اینجا نشسته هستند و همکارا ممکن است کمیسیون های دیگه باشن، اما یک اندازه متفاوت تر از کمیسیون هایی که ما قبلا داشتیم و واژه مستقل را هم با خود داشتن. ما یک چیز تصور میکنین بیشتر مثل کمیسیون شکایات انتخاباتی افغانستان که ممکنه همه کسایی که در این مجلس نشسته باشن اونا را در دو سه ماه گذشته غافلگیر کردی کمیسیون، که چگونه یک کمیسیون میتونه که کلا همو نظام سیاسی کسایی که آمدن قصف کردن اینا را به چالش بکشه. حذف آقای ترخیل، اسدالله شریفی، امرخیل، بانو فوزیه کوفی و اینها کار نبود که از عهده جامعه جهانی و از عهده دولت افغانستان بیاید. و من میتونم با اطلاعاتی که من دارم زیاد حکومت افغانستان هم در سطوح مختلف علاقه من نبودن که تو یک کار اتفاق بیفته. اما ما مشکل اساسی ما خیلی بزرگ است و قسمتایش من مطمئنم همکارا به او اشاره میکنن. یک قسمتش ما ادارات قوی مستقلی که بتونه سلامت اداری ما را، سلامت سیاسی ما را و سلامت اقتصادی ما را، یعنی همو integrity of political system و بعدی ها را، اینا را بتونه تضمین بکنه و نفوذ سیاسی بر اونا وجود نداشته باشه، اینا میتونه یک قسمت از مشکلات ما را حل بکنه و یک دولت را بسازه که در بین شهروندایش بتونه انصاف بکنه. من یک چند ثانیه دیگرم وقت میگیرم. این کمیسیون ها را ما به شکلی میبینیم که افرادش از پروسه‌های تکنیکی تعیین میشن، ممکنه رهبری سیاسی بعداً اونا را گزینش بکنه، رئیس خود از بین خود انتخاب میکنن، رهبری سیاسی حق برطرف کردنشان را نداره و صلاحیت عام و تام انتظامی یا همو رگولیتوری را در عرصه خود داره. ما میدانیم که پارلمان دوره 17 ممکنه خیلی از پارلمان دوره قبل زیاد نباشه و او بر اثر از این بود که کمیسیون شکایات انتخاباتی نتونست تو 700 نفر که در نخست لیست کرده بودن اونا را حذف بکنن. اما این چیزی هست که ما در حوزه‌های مختلف نیاز به این نهادهای انتظامی قوی داریم. من یک لیست کلان از اینا را دارم اینجا نمیخوانم، لیست کمیسیون هایی که وجود داره و نیاز است در این قالب تنظیم بشه و همچنان لیست کمیسیون هایی که باید ایجاد بشه با همین مدل. و این گفتمان و این درک باید در میان نخبه‌های سیاسی افغانستان ایجاد بشه تا ای که بی ثباتی سیاسی که ما در افغانستان داریم، سلامت اداری توسط از این ادارات تضمین کردن یک موضوع بسیار مهم هست. تشکر از همه شما. بسیار خوب جناب آقای تیموری استفاده کردیم. من یک جنبندی کوتاه از هر سه سخنرانی خدمت شما ارائه میکنم و بعد میریم به سوالات و جوابها. پروفسور مالی، you talked about the internal external factors of conflicts in Afghanistan since 2001, but you believed that it was rooted in history of the country. You highlighted the importance of identity politics, the social life in Afghanistan, the sense of marginalization in Afghanistan that you thought this was one of the factors of the conflicts in Afghanistan. You highlighted the historical Afghan-Anglo wars and as a very important issue related to the history of the country. And you also highlighted the radical ideology that is also rooted in the internal factors that destabilized the country. And you believe that all this sets the scenes for the challenges that we have right now in the country. And it's a very long list. I really cannot go through all of them, but we really enjoyed hearing your views about the conflicts in Afghanistan. آقای سردار محمد رحیمی باورمند بی بودن که مناظره در افغانستان بعد ژئوپلیتیکی داره. بیشتر از این که سیاسی باشه، بحث جغرافیایی در اون مطرح هست. حوزه نفوذ، منابع و تسلط و استیلا همه مسائلی هست که باورمند هستند بعد ژئوپلیتیکی مناظره در افغانستان بیشتر پررنگ میکنه. ولی به دلیل این که ما این مناظره را تقلیل دادیم به مسائل سیاسی، این مناظره
تبدیل شده به یک مسئله که فقط بعد سیاسی داره و ابعاد ژئوپلیتیک او که بسیار مهمتر هست در نظر گرفته نشده و باورمند به مقیاس‌های ملی و بین‌المللی این بعد بودن، بعد ژئوپلیتیکی و الگو و مدل مبهمی که فکر می‌کنه هنوز وجود داره باعث شده هنوز ما به این قضیه تعریف درستی از اما بعد ژئوپلیتیکی منازع در افغانستان نداشته باشیم و راهکاری هم که ارائه کردن این بود که ما باید شارژ امنیتی مسائل امنیتی منطقه را با یک راهکار ژئوپلیتیکی بتوانیم بر اساس تهدیدهای مشترکی که در منطقه وجود داره ارائه بکنیم در دستگاه دیپلماسی خود. جناب آقای تیموری هم در مورد بعد مهم ناامنی در افغانستان که یک بعد داخلی هست و او فساد هست صحبت کردن و با یک جمله بسیار جالب و بیادماندنی بود که اگر ما در مریخ هم می بودیم بدون اینکه این جغرافیا را تغییر بدیم، بدون اینکه به فکر این باشیم که در منطقه چی میگذره، ما در درون چالش های زیادی را داریم که عین همین کشور در اونجا هم خواهیم داشت، به دلیل اینکه ما در درون به چالش های داخلی خود که یکی از اونها فساد هست نپرداختیم. ما باورمند به این بودن که دولت بزرگ داریم، این دولت بزرگ کارایی نداره ولی در درون از او یک دولت کوچک هست که این دولت کوچک دولت فساد هست و تبدیل شده به یک تهدید امنیت ملی. و باورمند به این بودن که رویکردهایی که تا حال وجود داشته، این رویکردها به جای اینکه کمک بکنه به امنیت و کمک بکنه به ثبات، فساد را تقویت کرده، فساد وارد سیستم شده و یک چرخه را ایجاد کرده و راه حلی هم که پیشنهاد کردن ایجاد نهادهای مستقلی بود که بتوانه به صورت غیر سیاسی و پایدار راهکار ارائه بکنه برای حل معضل فساد در افغانستان. حال چند دقیقه وقت داریم برای این که به سوالها و جوابها بپردازیم. اگر کسی سوالی داره و موضوعی داره که فکر میکنه باید مطرح بکنه، ما با کمال میل میشنویم و این 12 دقیقه را به سوالهای اختصاص میدیم که مرتبط با سخنرانی سخنرانهای ما باشه. بله، اگه مایکر انتقال بدین ممنون میشم. من محمد احسان زیاس. سوال من مراجع میشه به آقای تیموری سخنران آخر. بسیار تشکر از نشاندهی عوامل فساد افغانستان و ریشه هاش، اما یک موضوع که شما بهش اشاره نکردین و نقش جامعه بین المللی در گسترش فساد افغانستان، چرا ما شما در دوره پارلمان فعلی قبلی شاهد از این بودین که یک تعداد زیاد قراردادهای جامعه بین المللی که پول خود از کانترکت های قرارداد های بسیار بزرگ از اینا به دست آورده بودن آمدن به بسیار رسانی وارد پارلمان شدن و این ما شما میتونیم ببینیم در قرارداد به قرارداد گرفتن جنگ سالارا در ولایات مختلف برای حفاظت عسکرای پیارتی در 23 ولایت افغانستان که خود یک نقش بسیار گسترده در گسترش فساد داشته افغانستان. Nazif Shahrani from Indiana University and also AUAF today. My question is directed to Bill. Bill, you suggested the significance of wars on nation building. It's true that the wars have done a lot of good in the West, but should we expect the impact of the war on the rest to be the same? If not, why not? من فکر میکنم شاید یایی که وقت کم بود برای آقای رحیمی و یایی که ما دقیق بحث نفهمیدیم. امیدوار هستم که یک مقدار دیگه هم بگویه وقتی که معادلای که اینا توضیح دادن و افغانستان از طریق یک پروسه که به نام قلب آسیا و اصطلاح یک پروسه بین البین از چیزی که افغانستان یا میرفت مکملا به یک سمت یک جامعه شد، یعنی او چتر امنیتی ناتو یا چتر امنیتی بر خود جور میکرد یا ای که مکملا بی‌طرف میشد، در بینش یک پروسه متوسط انتخاب کرد و او که به نتیجه نرسید، من فکر میکنم زیادتر مشکل از خود انتخاب یک پروسه یا یک میکانیزم نه، بلکه از تحولاتی که بازم در بیرون افغانستان در حوزه
خود ترکیه و در اون منطقه رخ داد، منطقه غرب آسیا رخ داد، متاثر شد. پس به این اساس ما فکر میکنم که این بحث یک مقدار ارتباط زیادتر و رزی داره که ما در سطح داخل به چه نتیجه میرسیم تا این که بتانیم تحولات بیرونی را سازماندهی کنیم. یک کمی بیشتر در ارتباط بگن چون ما زیادتر برای ما سوال مان تا جواب پیدا شد. بسم الله الرحمن الرحیم. من عبدالغفور آرزو هستم. سوال ما متوجه دکتر سیب رحیمی هستم. خب بحث مسائل ژئوپلیتیک و جغرافیای سیاسی افغانستان بحث امروزی نیست. وقتی که ما در تاریخ نگاه کنیم، توین بی افغانستان میدانگاه بزرگ باستان میداند، جیمز کینز افغانستان کلید فتح قاره آسیا، اقبال لاهوری قلب آسیا، حمیدی افغانستان سقف جهان میدانه و گزارش های تاریخی اگرش شرق متجاوز برخواست از افغانستان به بغداد رسیده، از غرب برخواسته، از یونان آمده به شبه قاره و و و و تسایلت کارکردهای منطقوی. سوال ما ایست که شما چار حوزه امنیتی یا چار ژئوپلیتیک یا استراتژی های امنیتی ریزش کرده در افغانستان و منازعه افغانستان منازعه ژئوپلیتیکی میدانید. سوال ما ایست که در شرق دور ما میدانیم که یک اختلاف بسیار خزنده و مزمن بین ژاپن و چین است. شما در طرح و نگاهی که داشتین، که من زمان اندک داشتین، ژاپن نادیده گرفتین، چین آنقدر برجسته کردین که کارکرد و منازعه تاریخی و خزنده و روندی چین و ژاپن در منازعه افغانستان یک مقدار در سخن شما برجسته نبود. به این دلت نکته دو، من باور می‌کنم به ایست گرچه ما این اندیشه اینجا تشریف دارن، ما از حوزه وزارت خارجه، ما در کتاب دکترین سیاست خارجی سیاست های راوردی در اونجا اشارت کردم، باور من به این هست که ما استراتژی های امنیتی که در افغانستان ریزش میکنه رای حل های تک فاکتور نداریم. اگر اختلافاتی که از حوزه شرق میانه به افغانستان ریزش میکنه استراتژی امنیتی که چند بودیست در شرق میانه یا در جنوب آسیا و شرق آسیا یا آسیای مرکزی، طبیعی تک بودی نیست. ما امیدوار بیستم که اما از چشمانداز وزارت امور خارجه به عنوان کسی که اطلاع داره در این زمینه، ما نگاه ژئوپلیتیک به منازعه افغانستان داریم و رایل های خاص هم داریم، چه در بحث دکترین سیاست خارجی از زمان دکتر سبسمنتا مطرح شده و ادامه پیدا کرده در زمان دکتر سبسلمی رسول و حالا هم به شدت مطرح است و در اسنادی که در درون وزارت امور خارجه است این نگاه است. انشاءالله مهینسب عادل راز و مهینسب اندیشه به ای پاسو خواهند داد، خواهند گفت که ما در وزارت خارجه طور نگاهی کدر و به اصطلاح نبود. ما میخواییم شما اشارت کنید که چرا در نگاهتان آیا زمان اندک بود که ژاپن را نادیده انگاشتید و دو رای حل برای منازعه ژئوپلیتیک به صورت کوتاه در دیدگاهتان چیست؟ تشکر. خب سلام صبح همه شما بخیر. علی احمد عثمانی هستم. همه موضوع صحبتم متوجه تیموری صاحب در رابطه با مسئله فساد تقسیم بندی خوب کردیم، اما من فکر میکنم درک فساد هنوز به طور کامل در بخش شفافیت بین المللی به اندازه کافی صورت نگرفته، چرا که ما به مبارزه با فساد وقتی که درگیر بودیم درون ادارات خیلی مسائل دیگر مشاهده میکردیم. اول فساد تیوریزه شده، از تیوری شروع میشه. من وزیر انرژی با میان پیش میگن که شرکت برشنا خب زیر اثر شما نیست، به همین علت برق به کشور خب نمیره، باید مدیریت شرکت برشنا زیر اثر شما باشه. من میگم خیلی خوب، این تیوری شروع میشه، گسترش پیدا میکنه، ناگهان در وسط کار یک چیزی میبینیم که خب مدیریت شرکت برشنا به عهده شما، مدیریت مالی به عهده وزارت مالیه. بعد مذاکرات با یکی از شرکت‌های خارجی شروع میشه که ما میخوایم برشنا رو به شما بفروشیم. در تئوری مسئله شروع شده، بعد قانونمند شده این فساد. در یکی از جلسات کابینه، شاید اگه اندیشه سایبر شاید بگیرون برنا خطرناک باشه، شاید هم بوده باشن، شاید هم نبوده باشن، چهارم عید قربان برگزار شد. خب میفهمیم چهارم عید قربان سال گذشته است، همین سالی که گذشت نه. خب چرا کابینه به این زمان برگزار بشه؟ ناگهان در روز به احتمال زیاد دوشنبه بود یا چهارشنبه، دقیقاً یادمنیه. در اینجا چند تا قانون آمده. قانون اول قانون تفحصات نفت و گازه. حالا خبر داریم دیگه داستان قانون تفحصات نفت و گاز که از دل از چی بیرون شد. رئیس اجرایی شرکت نداره، وزیر تجارت شرکت نداره، خب رئیس اجرایی حتما به ایدها میرن، به خانه خوب هند میرن، وزیر تجارت به سفر بود، خیلی از وزیرات دیگه نبود و ما ناگهان چون دیدیم جلسه کابینه گفتیم حتما موضوعات مهمیه، خب باید چی داشته باشیم، حضور داشته باشیم. از قانون شروع میشه فساد، اونجوری باید محکم بگیریم هر قانونی که وضع میشه، به خاطر که
یکی از بخش‌های چی شورای ملی که واقعا درست و دقیق تحقیق نمی‌کنه بخش تقنین از او است. تنهای قانون نیست. همین قانونی که جدیداً در رابطه با شرکت برشنا هم بود در زمان ما مقاومت صورت گرفت ولی خب رفت حاله دیگه. فکر می‌کنم شاید مرحله تاییدی از او هم تیر شده باشه. بعد مخفی شده فساد پیدا کرده نمی‌تونید در خیلی جا. حالا باز پیشنهاد ما چی است؟ تیمی فساد تیمی است. با یک نفر که از تیم خاص اصلا هیچ کاری ندارن، نه درون وزارت از او تحقیق میشه، تفتیش هم که میره گزارش مشخصه، درون وزارت دگه پنج اداره ترکیبی فرستاده میشه 6 ماه از جمله وزارت انرژی تا اصلاحات اداری میارن که بیایم تحقیق کنیم، یا وزارت مخابرات داستان ویدی را خود شما خبر دارین، شبکه ای شده، این شبکه ها پشت سر هم استادیان انتقال یافته. شما میرین یک پروژه مثلا فرض کنیم سرکر تحقیق میکنیم در وزارت فواید عامه که کجا چی صورت گرفته، فساد در اونجا نیست، رفته یک جا دیگه، حتی در تدارکات ملی هم نیست، از تدارکات ملی هم بردن به یک جا دیگه که او بررسی کنه، او سر راه شرکت در گرفته و فساد مسئولیت پیدا کرده، هم به دلیل اینکه شبکه ایه و هم به دلیل اینکه فاسدین توانایی مالی بسیار زیاده دارن. قسمتی از این توانایی مالی مصرف میشه برای تحقیقات تفتیش سارون ولی فلان فلان. مطمئنم شفافیت بین الملل نیست، در خدا کنم نباشه، دگر خود شما میفهم معکوس شده، یعنی کسایی که میفهم دیگه قضیه معکوس شدن فساده. بنابراین پیشنهاد من اینه که بحث فساد را از تحقیق شروع کنین شما، برین درون ادارات ببینیم چی گپه، چرا شفافیت بین الملل صدار نمیشنوه. این مسئله ما هم درون شورای ملی بیان کردیم، از جامعه بین المللی هم گلمندی وجود داره که خواستیم شما بیاین اداره به اداره تک به تک تحقیق کنیم و بعد از کنفرانس مطبوعاتی که در آخرین کنفرانس مطبوعاتی که من گرفتم سه درخواست واضح داشتم، یکی ای که در رابطه با فساد باید تحقیق بشه و الا فاجعه به وجود میاد در این رابطه، کسایی که فاسدن آزادن و کس خب. Gentlemen, my question is addressed to all of you. There has been much talk about Pakistan's role, but we can never forget that Afghanistan has other neighbors, and I was wondering what your reaction was to His Excellency Ismatullah Yirgacheff's evocation of the reopening of a great trade route leading from historical Samarkand through Herat all the way to Bandar Abbas. Mm-hmm. In other words, the Iranian dimension. Yeah. How can Afghanistan's relations with Iran modify the situation in light of Iran's possibilities and also the constant confrontation between Iran and the United States when the United States is so present in Afghanistan? Thank you. در صحبت‌های جناب پروفسور ملی و جناب آقای تیموری دو نقطه که جانبی مطرح شدن مورد توجه بود. شما تاکید داشتین که در جمله جانبی که منظور ما از داشتن یک دولت مرکزی و قوی نیست. درست فهمیدم همینطور بود؟ You mentioned that it's not your intention to recommend to Afghans having a centralized strong government or state. This is not your recommendations. Yes. I'll come back to that. Yes. ماس فرمودی آقای تیموری وقتی گفتن یک دولت قوی منظور شما مبتنی بر قانون بود طبیعتاً که انصاف بکنه، چون دولت مبتنی بر قانون میتونه انصاف بکنه. ولی در اینجا این کدام دولت است؟ در مدلی که ایشان اشارتاً چون صحبت اینا کوتاه بود داشتن بود که گویا منظور دولت نیرومند نیست. سوال بعدی من در همین رابطه است. ما یک دولت هابسی لویاتانی که بتانه همه از این چیزها رو کنترل کنه متاسفانه تجربه کردیم در افغانستان، اما نتانست. خود لویاتان ما فاسد است. شما از دولت فاسد یاد کردیم، تصادفا یادم آمد که وقتی که ما در حکومت بودم خود ما یک مقاله نوشته بودم با نام Sociopolitical Formation of Corruption. تزمی بود آنچه که ما در افغانستان داریم عبارت از فرماسیون سوسیوپولیتیک سیستم است، یعنی کلان چی نیست. حال برمیگردم به پیشنهاد کمیسیونای شما. ما مطمئن نیستیم اگر چین کمیسیون های مستقلی به وجود بیارن به دلیل از اینکه فساد خود فرهنگ شده گسترده شده
جناب عثمانی صاحب به قانون اشاره کردن به نهادهای عمل کننده اشاره کردن من برمیگردم در کشوری که جامعه مدنی فعال برخواسته از اراده خود مردم و شهروندان نداره بلکه یک جامعه انجیویی جای جامعه مدنی از اون میگیره که کنترل بکنه سیاست مداران کنترل بکنه اقتصاد کنترل بکنه فساد پیشگان از طریق رجعت و بسیج افکارم رجعت به افکارم و بسیج افکارم در چنین کشوری با در نظر داشت از این که فساد خود فرهنگ شده در کشور و مثل خشونت فرهنگ شده نه؟ آیا فکر نمی کنید که کمیسیون های شما بعدا خود استحاله پیدا بکنن به بخش از فساد؟ سلام بس بخیر خدمتی همه اشتراک کننده ها ما از عرصه پانلیست تشکری میکنم به خاطر پریزنتیشن های عالیشان و متعقن هستم که به این موضوعی که مطرح شد وقت پانلیست ها بسیار کم بود. ما در جنبندی در قسمت نظریات آقای تیموری یک سوال دارم در ارتباط از این که موضوع بسیار عالی مطرح شد و همچنان وزیر صاحب عثمانی و وزیر صاحب اسپنتام اشارات در مورد فساد داشتن که من امروز از با موافق هستم. در بخش جنبندی گفته شد که ما یک دولت کلان داریم باز بین از یک دولت خرد داریم دقیق است. وزیر صاحب عثمانی یک اشاره دیگه هم داشتن که در عین زمان در همه حکومت خرد و کلان باز وزارت های خودی و غیر خودی است که در برخورد با فساد با اونا چطور چی میشه به اصطلاح گذشت میشه. سوال اینجا است که بحث فساد بسیار کلان است. من 2 سال شده که در این مورد در وزارت خارجه کار میکنم به حیث فعلا سرپرست ریاست پالیسی و استراتژی. چی تضمینی وجود داره؟ شما وقت پیشنهاد کردین که ما بریم با کمیسیون های دیگه ایجاد کنیم که فساد نظارت کنه. همین کمیسیون هم برخواسته از همین سیستم و از همین نظام و از همین مردم است که اسپانتاس بسیار دقیق اشاره کردن که اینجا تا فرهنگ تغییر نکنه همین کمیسیون هم بسیار به مدت کم امکان داره که فاسد شود. ما شما میدانین همه کشورها کم و بیش فساد درش حاکم است. یکی از کشورها که شاید سفیر یا نمایندهشان اینجا باشه من نام نمیبرم اونجا با یک توافق کلی رسیدن که فیصدی فساد از 20 بالا نره و این موضوع بسیار در اون کشور کار کرده، یعنی کلن یک چیز رسمی است در پارلمانش در کابینه، ولی قسم کردن اخلاقا در بین خود که از 20% بالا نمیرن. به نظر من یک رای بیشتر حل همی فیصدی پایین آوردن فیصدی است، چون در اینجا بعض وقتا تا 90% هم همون فیصدی فساد بالا میره. یک اشاره بسیار کوتاه، یک کامنت بسیار کوتاه در قسمت پریزنتیشن رحیمی صاحب دارم، اوی است که خود جیوپولیتیک برای افغانستان یک مشکل نیست، یک فرصت است. بستگی داره به این که این نظامی که در اینجا حاکم است در همی جیوپولیتیک چطور کار میکنه. نمونه بسیار خوبی همی جیوپولیتیک ما در قلب اروپا سویس است، یعنی با همین همی سیستم و موقعیت وجود داره، ولی یک مثال کامیاب است. تشکر بسیار. I'd like to thank the panelists for making such insightful remarks and the moderator for keeping it really tight. My name is Rajeshwari Krishnamurthy. I work at the Institute of Peace and Conflict Studies in New Delhi. My question is to Mr. Timori here, and it takes off from Minister Osmani, Dr. Spanta, and I'm really sorry, I'm forgetting his name, who spoke before me. The question is regarding your recommendation you made about setting up more commissions, more regulatory bodies, and whether you know that would actually be effective. What I'm trying to ask here is, what is the guarantee that there would be any structurally different effects on those regulatory bodies when there is so much concentration of executive power in addition to combined with a patron-client relationship in the culture? How would you address that within the structures of what you, the commissions that you're talking about? Thank you. تشکر از همگی چون سر کمیسیون زیاد گپ زدن من فکر میکنم کل کمیسیونا هم کرپ نیست یعنی فاسد نیست
یک مسئله رو میخوایم بگویم، سوال نیست، بیشتر یک کامنت است که از ساختارهای موازی ما باید جلوگیری بکنیم به خاطر که حکومت کلانتر میسازه. ما همه قدر ساختارهایی که در رابطه با فساد داشتیم که چندین نوع و چندین شکل ملی و بین المللی و اینایش داریم، ولی عملا میبینیم که فساد خلاصه میشه سر رزاق واحدی و این درست نیست دیگه. به او خاطر من میگم که باید از ایجاد نهادهای موازی جلوگیری شود. اما من دارم یک کمیسیون مبارزه با فساد با قدرت، با افرادی که واقعا توانمندی و اعتماد به نفس کافی داشته باشه که خودشان شامل همین سرکل نشود. تشکر. بسیار خوب. خب ما تقریبا حدود 10 تا سوال داشتیم. Professor Maley, would you please answer the questions that directed to you with your wrap up? Thank you. Thank you very much. Professor Sharoni's question, I think, highlights a very important issue. There may be certain circumstances in which, according to various theories, war or violence might be justly used, but it is almost always a disastrous tool, and it's certainly a very dangerous tool for state building. If one looks back, for example, at Jonathan Lee's book called The Ancient Supremacy, which examines the specific policy steps that were taken by Abdurrahman Khan in the late 19th century to build a centralized state in Australia, the human consequences of that were disastrous across a wide range of communities and left traumas that for decades, if not a century, affected the way in which people saw the instrumentalities of the state. And I think one should be exceedingly wary of seeing violence as a tool. Historically it has been, but that doesn't mean normatively it should be welcomed as a tool for centralization. And Afghanistan knows this. There was a 1991 study published in Central Asian Survey by the demographer Nur Ahmed Holiday, which showed that during the period between 1979 and 1987, on a very conservative set of assumptions, 876,825 Afghans were killed in the context of war. That is over 240 people killed every day for 10 years straight. And when that happens, the residual consequences, the legacy in terms of trauma, misery, sorrow tend to persist for far longer than just one generation. And no country should have to face that, and it certainly should not have to face that as part of a state building process. Dr. Barry's question, I think, is an extremely pertinent one. Afghanistan has to tread a very difficult path in this respect, simply because of the antagonistic relationships between the United States, Afghanistan's principal military ally, and Iran, one of its most important neighbours. It's somewhat akin to the relationship that Australia has to face with the United States and China, which is Australia's most important trading partner, rather than the United States. There, the best one can do diplomatically, I think, is to try to defuse tensions between states that are antagonistic to each other, or try to prevent one's own country becoming a theatre in which that kind of rivalry pays out. But I know for a fact at the moment that there are circles in Israel, for example, that are trying to persuade people in Washington that there are Iranians behind every pot plant in Herat, and that an American push against Iran should be initiated in Afghanistan. I think that would be an extraordinarily dangerous sort of development. Coming to Dr. Spanta's point, yes, I'm very, very wary about the virtues of strong centralized states. This is a position I've held for a long time. I actually debated it with Said Qasim Rishtia in the 1990s at various conferences where he was a strong proponent of a strong centralized state. I thought it was a very risky kind of step to take. And just if I could make a final point tying into the discussion of corruption, I think one of the issues that's important to appreciate is that the way in which state structures are designed can then create incentives for corrupt behaviour. So when the Bonn Agreement in 2001 provided for up to 29 departments in the interim administration, this virtually set the scene for corruption, because if you combine bureaucratic complexity with a lot of aid money coming rapidly into a country,
This incentivizes corruption. Corruption on behalf of contractors who are under pressure to deliver goods quickly for a political dividend, but find that they have to navigate a complex bureaucratic environment with a lot of different actors whose signatures may be required for a project to be approved. And it's very clear that some well-funded international actors came to the conclusion that the best way to do it was to have an Afghan intermediary who could grease the palms of various people whose signatures were required. And when you're in a country where there are a lot of people who are very poor and have a lot of family responsibilities to discharge, I'm wary of sitting in too much judgment on people who may be entangled in low-level corruption, because I'm not sure I wouldn't act in exactly the same way if I were in their shoes. Thank you. Thank you so much. Let's round applause for Mr. Maley. Thank you, جناب آقای رحیمی. چند تا سوال از شما شده. با جنبندی خود اگر لطف کنین ارائه بکنین ممنون میشه. تشکر از فرصت مجدد. یکی از دلایلی که من تاکید کردم بر فهم ژئوپلیتیک و رویکرد ژئوپلیتیک اتفاقا در سوالهایی که همکارم از وزارت خارجه داشتم مشخص شد. این که در سطوح میانی فهم واضحی از ژئوپلیتیک اصلا وجود نداره. ببینید وقتی ما میگیم که ژئوپلیتیک منظور ما موقعیت جغرافیایی نیست که افغانستان رو با مثلا سوئیس با مقایسه بکنیم. ژئوپلیتیک یک مفهوم پویاست. یک مفهوم در واقع زمانمند است. یعنی ما حالا در پاسخی که به سوال برادر عزیز جناب عمر و جناب آقای دکتر آرزو باید بدیم است که اساساً ژئوپلیتیک افغانستان در قرن 20 نمیتواند مبنای برای پیشبرد برنامه‌های سیاست خارجی و سیاست منطقه‌ای ما در قرن 21 باشد. اساساً معنایی ندارد که بگیم افغانستان قلب آسیا در قرن 21. اصلا مفهوم قلب آسیا یک مفهوم ذهنی است، یک مفهوم انتزاعی است، یک مفهوم نه جغرافیایی است، نه عملیاتی، نه کاربردی. افغانستان تختخیز هند هم اگر بوده بر قرن 20 بوده، در قرن 21 این مفهوم کاربردی نداره، به خاطر اینکه ظرفیت‌های ژئوپلیتیکی ما تغییر کرده. ظرفیت‌های ژئوپلیتیکی شامل هنر، فرهنگ، سیاست، اقتصاد و مجموعه از ظرفیتایی است که تازه به وجود آمده. مثلا ما در ژئوپلیتیک افغانستان امروز مهاجرت رو داریم، تروریسم رو داریم، مواد مخدر رو داریم. اینها عناصری هستند که امروز ژئوپلیتیک افغانستان رو تعریف می‌کنند و بر مبنای از این منطقه با شما دیل می‌کنه، وارد گفتگو میشه، وارد تعامل میشه، وارد رقابت میشه، وارد همکاری میشه. بنابراین این عوامل و عناصر با اون تعریف ذهنی که ما از ژئوپلیتیک داریم که تعریف در واقع قدیمی یا سنتی است کاملا متفاوت است. اگر ما فهم ژئوپلیتیک در سیاست خارجی خود ما مبتنی بر همین عناصر جدید و رویکرد جدید ایجاد بکنیم، می توانیم با منطقه و جهان وارد گفتگو شیم. در مورد سوالی که باز هم جناب دکتر آرزو داشتن، این که فرمودن شما ژاپن رو در واقع وارد کردید، بیشتر از ژاپن به نظر من در حوزه‌ای که ما از شارژ امنیتی منطقه متاثر میشیم، رقابت بین چین و هند مهم است تا ژاپن و در واقع چین. این دیدگاه ما است و به خاطر از اینکه مستقیما تاثیر میپذیره، حداقل در دراز مدت این مسئله بسیار مشهود وجود خواهد داشت. در مورد پاسخی که به سوال های دکتر اندیشه که مطمئنا مطالعات وسیعی در قسمت دارن و من میدانم که این مسائل رو به خوبی درک میکنن، شاید در مورد پروسه افغانستان قلب آسیا که اگر اشتباه نکنم در زمان های دکتر اسپنتا با کلید خورده باشه، اگر اشتباه نکنم میتونه مرا در واقع در زمان لودینسه اگر در واقع این پروسه پاسخی از با یعنی یک ابتکار فوق‌العاده از طرف افغانستان هست، اما پاسخگوی نیاز منطقه نیست، پاسخگوی وضعیت منطقه نیست. منطقه ما یک منطقه ژئوپلیتیکی با یک رویکرد رئالیستیک است. رویکرد اقتصادی ما که برای حل مسئله ژئوپلیتیک روی دست می‌گیریم جواب نمیده، به خاطر اینکه اولویت‌های امنیتی قابل گفتگو نیستند، قابل مذاکره نیستند، باید پاسخ مستقیم داده شوند. ما راهکاری که برای در واقع این مسئله در چارچوب پروسه افغانستان قلب آسیا ارائه کردیم، این دو مشکل اساسی داره. یکی اینکه مبنای تئوریک از این یک مقدار مشکل داره، به این دلیل که ما محور همگرایی بین چهار گروه منطقه‌ای متعارض به لحاظ منافع اقتصادی و سیاسی و خصوصاً امنیتی نمیتونیم باشیم و مخاطری پروسه در ابتدا به لحاظ تئوریک به لحاظ منطق شکست خورده است. اما در این که مثلا چیکار میتونیم بکنیم، شما نگاه کنید به چین. چین با یک قدرت بزرگ اقتصادی و حتی بهش یک قدرت بزرگ نظامی میتونه باشه، پروژه یک روی دست میگیره، وان بلت وان رود، نشان میده که چگونه میتونه منافع مشترک بین کل کشورهایی که در حوزه میخواهد قرار بده ایجاد میکنه. ولی ما با شکل دهی به مفهوم افغانستان قلب آسیا اساسا کشورهای آسیای میانه، کشورهای جنوب آسیا، کشورهای غرب آسیا را به گونه ای در واقع داریم از این پروژه دور میکنیم. اونها فکر میکنن که این پروژه برای افغانستان در چارچوب منافع افغانستان تعریف
شده بنابراین سهمی ما در اون نمی‌بینیم در حالی که هوشمندانه بود که اگر همین پروژه تعریف می‌شد که البته در مبنا با خیلی موافق نیستم مثل در واقع چین روی کرد انتخاب می‌شد که بتونه منافع مشترک بین بازیگران منطقه‌ای و فرامنطقه ایجاد بکنه مثلا بسیار خوب یک تشویقی همه با هم جناب دکتر صاحب و سوال زیادی از جناب تیموری شده و من فکر می‌کنم بحث فساد و نقش او در ناامنی و منازع در افغانستان باید یک پنل جداگانه باشه چون دیدیم که بسیار مورد اقبال عمومی قرار گرفت سوال‌ها رو می‌شنویم جواب‌ها رو می‌شنویم و جنبندی شما رو تشکر ما هم نظریات بزرگایی که در اینجا هستن بیانگر اهمیت از این موضوع میدانم ما نخست می‌خوایم به چند موضوع عمده هست دو موضوع عمده است یکی در موردی که آیا کمیسیون یک راه حل هست یا خیر فکر کنم در مورد ای که اما توصیف فساد یا تعریف فساد به وضعیتی که ما داریم یک تفاهم و توافق بود هرچند وزیر صاحب عثمانی بعضی موضوعات مهم به او اضافه کردن و اشاره کردن در مورد نقش جامعه جهانی وزیر صاحب زیاب من میخوایم بگم که من یکی از کسایی هستم که جدن ناامید هستم از نوع برخورد همکارای بین المللی ما بلخص در مورد فساد هر اندازه اطلاعات که ما و شما داریم ممکنه همکارای جامعه جهانی 20 برابر ما در مورد از این شبکه‌های فساد اطلاعات داشته باشند. من یک مرتبه شبکی فسادی که در وزارت داخله هست برای من نشان دادن واقعا من گفتم که این چیزی هست که حداقل برای ما منیس یک نهادی که ایر تعقیب میکردیم 10 برابر اطلاعات ما بود بنابراین اونا کمبود اطلاعات ندارن اما واقعا جدا در مورد از این که با ما افغانها با نسل جدید افغانها موافق باشن که میتونین ما شبکه‌های فساد به چالش بکشین خیلی ترسو عمل میکنن در این زمینه در مورد حذف یکی از کسایی که کاندیدا بود یکی از بزرگترین سفارت‌های که اینجا هست they were not happy with this اما خوشبختانه او چیزی که اونا می‌خواستن انجام نشد و من از اطلاعاتی که دارم من میتونم بگم که یکی از چندین موضوع دیگه هم داره هستن یکی از دلایل استعفای مشاور امنیت ملی هم همین موضوعات کمیسیون شکایات انتخاباتی بوده یک کمیسیون هست تقیانگر شده علیه عمو ذهنیتی که عدم چالش از این افراد هست در مورد گفتهای وزیر صاحب عثمانی من کاملا موافق هستم و خود ما هم جز بعضی از بررسی ها بودیم من یادم هست یک بار در دفتر شان آمده نمرای آقای تهماسی که وزیر فعلی ترانسپورت هستن بابت بررسی یک موضوع بود در اونجا اما یک چیزی که من میخوایم بگم و من به همراه خود روزای آخر حکومت هست میخوایم بگین که رئیس جمهور متاسفانه یا ارادیش ندارن یا همون جرأت سیاسی که ما توقع داشتیم اونا داشته باشن و فاسدین رو به چالش بکشن ایره ندارن در مورد کمیسیون مستقل مبارزه علیه فساد که بانو سمر هم به او اشاره کردن رئیس جمهور برای ما برای مردم روی ورق برای جامعه جهانی تعهد کردن که کمیسیون مستقل مبارزه علیه فساد میسازن آخرای 2014 بود 4 سال متواتر میگذره و تقریبا ما خودم شخصا و همکارای ما تقریبا هر هفته ای را تعقیب میکنیم که همین موضوع چطور شد نخست من 2 دقیقه دیگه وقت میگیرم نخست رئیس جمهور میگفت که این خلاف قانون اساسی است من خودم یک جلسه بودم گفتیم که رئیس به همین موضوع بانو سمرم بودن یادم است که گفتیم رئیس به همین موضوع شما تعهد کردیم روی ورق گفتن این خلاف قانون اساسی است. من بر خودم جای تعجب بود که چگونه رهبری حکومت یک چیز روی ورق تعهد کردن که خلاف قانون اساسی است. اما حالا ما چی میگم در مورد از او کمیسیون؟ حکومت میگه اگه ما این کمیسیون مستقل ایجاد بکنین این تصامیم میگیره که یا ما نمیخوایم یا ما نمیتونیم اون تصامیم عملی بسازیم. در مورد حرفای جناب دکتر صاحب اسپنتا که ملاحظه‌ای در مورد اینجا داشتن من از شما تقریبا بیشتر در اون زمینه موافق هستم در مورد این جوها و نویه کارشان در مورد دولت مرکزی من اصلا من اون ذهنیت یک تعدادی که
یک تقدس عجیب و غریب به دولت مرکزی در افغانستان دارم طرفدار از اون نیستم به این چیزی هست که اندیشه های ما او را انعکاس نمیده اما در دولت افغانستان در دوران حکومت وحدت ملی تمرکز در درون تمرکز شد وزیر صاحبایی که بودن وزیر صاحب عثمانی هستن میفهمن مخالفت کنا با مشاورا داشتن ولی که کدام وزارت ها چی صلاحیت های دارن و صلاحیت ها چقدر محدود شده در درون نظام این مشکل ما هست و مشکل اساسی ما هم در دوران حکومت قبلی و فعلی همه از این چیزها در کابل به قیمت ایجاد حکومت محلی شده حکومت های محلی آنقدر ضعیف هستند آنقدر کم صلاحیت و بی صلاحیت هستند جناب رحیمی صاحب هستند ما یک پیشنهاد ما این بود که ولایت ها را واید بودجوی بسازن مشکلاتی که اینا در زمینه بودجه دارن در مورد صلاحیت های خود دارن اون مسئله بسیار اساسی و مهم هست مسئله آخر مسئله کمیسیون هست ما در صورتی که لوی سارنوالی افغانستان مستقل باشه یعنی وقتی که ما میگیم مستقل یعنی شرایط استقلالیت را داشته باشه شرایط استقلالیت اینه که از پروسی تکنیکی بیایه رئیس جمهور حق برطرفی را نداشته باشه صلاحیت کامل انتظامی داشته باشه آقای فرید حمیدی با عرض حرمتی که من به اونا دارم واقعا ما را ناامید ساختن از نوی کارشان در لوی سارنوالی دوی سارنوالی اما یک مشکل حقوقی هم وجود داره ای که رئیس جمهور هر لحظه میتونه آقای فرید حمیدی را بگه نشد شما میتونین برین خانه تان یک مشکل اساسی حقوقی ماست در صورتی که قانون اساسی چیز داشته باشه یا بیرون از قانون اساسی را حل بکنین که لوی سارنوال رئیس جمهور نتونه حداقل برطرف کنه یک قسمت ما میتونیم کار به لوی سارنوال بدیم کمیسیون یک چیزی هست که تقریبا به دو کشور ما میتونم برای شما منیس یک پژوهشگر اشاره کنم یکی اندونزی هست که واقعا نشان دادن که این کار رو میتونن بکنن و زمان ما کمیسیون ایجاد میکنیم که نهادهای امنیتی و نهادهای عدلی و قضایی کار رو انجام داده نتونن اگه ما این نهادها رو ساختن و اینا تونستن جلو شبکه‌های فساد بیستن ما نیاز به کمیسیون نداریم اما اصلاح از این نهادها کار بسیار طولانی داره 30 ثانیه دیگه ما در کوریا یک رئیس جمهورشان اخیراً دستگیر شد در اندونزی در مالزی همینطور در برزیل 3 رئیس جمهورشان توسط لوی سارنوالیشان فعلا زیر بند هستند لوی سارنوالی که ما در افغانستان داریم واقعا محمود گفتم آقای فرید احمدی و همکارشان دفتر سپوینت دست این نوی کار نیست که یک نهاد به نام لوی سارنوالی انجام بده بنابراین این چیزی بود که ما توقع داشتیم و در روزهای آخر از این حکومت هستیم متاسفانه ما با این حکومت یک سلسله همکارا میفهمند که ما علاقه مندی داشتیم که حکومت یه ادارات مستقل در درون نظام بسازه و مافیا و کسایی که آمدن افغانستان غصب کردن اینا را به چالش بکشه اما با وجود بک‌گراندی که آقای رئیس جمهور داشتن متاسفانه در این زمینه انجام ندادن و من خواستار یک بحث یک گفتمان یک موضوع سر همین موضوع هستیم که ما افغانا به یک نتیجه برسیم که همین مشکل زورگویای خودم، مشکل شبکه‌های فساد خودم، مشکل قانون شکناره و مشکل پارلمان چگونه میتونیم حل بکنیم. بسیار خوب از آقای تیموری هم تشکر میکنیم. نتیجه گیری از بحث امروز ما در هر سه پنل بسیار خوب و بسیار ثمر بخش و بسیار تاثیرگذار. بله. بله. خب میشه که در زمان وقفه چای به این قضیه بپردازیم. و یا پنل بعدی چون که ما بعد ایره جمع بکنیم من میز چای میبینم در مقابل خود و چای یخ میکنه ما بعد به او برسیم هر چی زودتر پنل ما هم ثمر بخش بود هم بسیار تاثیرگذار بود و هم صحبت های بسیار جالب صحبت مطرح شد و بیشتر من فکر میکنم ابعاد داخلی منازعه برجسته شد در این سخنرانی ها باورمند بودن سخنران ها که باید به مسائل داخلی بیشتر از آنچه در منطقه میگذره توجه بکنیم تا بتوانیم ابعاد داخلی منازعه را مهار بکنیم و از سازمان دهندگان این برنامه تشکر میکنم جناب دکتر صاحب مرادیان و همگی همکارایشان بسیار توانستند روشنی بیاندازند روی یکی از مهمترین چالش هایی که ما در افغانستان با او دست و پنجه نرم میکنیم از کسانی که نتوانستیم سوالشان را بگیریم معذرت میخواهیم و پنل ما در همینجا به پایان میرسه امیدوار هستم